السلام علیکم۔ اڄ سئیں اساں آئے ٻیٹھے ہیں ہسپتال اچ۔ تے ساݙا ہک مریض ہے، اوندا ہے آپریشن ڳلے دا۔ تے ڈاکٹر صاحب وی ساݙے نال ہن۔ اساں مریض کنے تھیوݨ دے بعد اساں ملیر سئیں نال آئے ٻیٹھے سے۔ موسم ماشاءاللہ ہے۔ ایویں نا، موسم سئیں اڄ بہترین موسم ہے۔ ساݙے نال سئیں مغیث صاحب ہن۔ مغیث صاحب۔ ڈاکٹر صاحب۔ حال ݙیو، مریض دا حال ݙیو سئیں۔ مریض دا کل آپریشن تھی ڳیا ہے، تھائیرائیڈ دا ہے، ڈاکٹر شبیر کیتے نے۔ اچھا۔ ہݨ ڳیوں اتھائیں ایندے اچ، ہاں، سرجیکل فیمیل وارڈ اچ۔ اچھا، اے جیڑھا ہے، مطلب ہݨ مریض کنے تھی آئے سے؟ جی، جی۔ ایہو مریض ہے نا؟ مریض ہے۔ تساں فون ہیندے کیتے کیتی پئے ہاوے؟ جی، جی، ماشاءاللہ۔ ڈاکٹر صاحب سئیں، میرے کوں او مریض ہے، انہیں دا کوئی میرے خیال ہے چاچو دی یا ہے، گھر والی ہے، انہیں دی مطلب چاچی تھی ڳئی۔ جی، جی۔ انہیں کیتے کلہوکا ساکوں فون کیتے نے، ولا ساݙا ہک دوست اتھاں کم کریندے ہن، ولا اساں انہیں کوں فون کیتے۔ میں فون تے کم چلائے سے، پروٹوکول ݙتے سے فون تے۔ ول او بندہ ہے، اینکوں مل ڳئے۔ فل پروٹوکول ݙتے سی۔ مریض کوں نال ملوائے سی، ایویں سئیں۔ بس ول اساں اڄ آئے مریض کنے تھیوݨ۔ مریض ماشاءاللہ بالکل ٹھیک ہے تے مریض خوش بھی ہے۔ ایویں سئیں؟ جی ہاں، ایویں ڈاکٹر صاحب۔ تے تہاکوں کوئی گلہ تے نہیں؟ نہ سئیں۔ ہاں؟ ڈاکٹر صاحب، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اتھاں ہے بختاور امین دے وچ ڈاکٹر صاحب، مریضاں دی کافی کیئر ہے اتھاں، ماشاءاللہ۔ اچھا؟ جی۔ اے ڈاکٹر صاحب سئیں پازیٹیو رسپانس ݙیندے ٻیٹھن۔ تے ماشاءاللہ ڈاکٹر صاحب، تساں آپ کتھاں ہوندے وے؟ میں یار بختاور امین اچ ہوندا لیب دے وچ یار، ٹریننگ ہݨ تاں چھٹی تھی ڳئی کیونکہ اتوں پیپر آئے کھڑے نا، اچھا۔ انہیں دی تیاری کرویندے پئے۔ ݙیکھو اللہ خیر کرے۔ پیپراں دی تیاری۔ تے اتھاں کم شم سکھدے پیو، ڈیوٹی کریندے پیو؟ سر، کم تاں ایویں اوکے دی رپورٹ تے آ ویندے، الحمدللہ۔ فخر نہیں سے کریندے۔ اچھا۔ الحمدللہ۔ اے سئیں ملیر سئیں ݙسیندے پئن، اے لیب دا کم ڄاݨدن ٹوٹل، ایویں؟ جنہیں کوں اساں سکھائے نا لیب دا کم، اچھا۔ او بھیݨ دے لنجاب کھڑے کریندے۔ تساں ایں ڳالھ دا اندازہ لاؤ۔ ڈاکٹر صاحب، تساں مندے تے نہ کڈھو۔ اچھا جی، نہیں سے کریندے۔ اے ڈاکٹر صاحب سئیں، کہیں کہیں ویلے جذبات، او اصل ہے جذبات اچ آ ڳئے ہن۔ ایں وجہ توں بس ولا ایویں الف بے جیم نکلیا ڳئے۔ ایویں سئیں؟ جی، ایویں، ایویں۔ اچھا۔ معذرت یار، بس منہ چوں نکلیا ڳئے۔ تے لیکن تساں اے بھی سارے جیڑھے ݙکھ لڳدے یار، ہک بندے کوں سکھائی کھڑوں ہتھ نال، او ہݨ دی ولا بانی سکھڑے نے، او اتھاں ماشاءاللہ جاب کریندا کھڑے۔ یار، تہاݙا تے فخر تھی ڳیا۔ فخر۔ او کیا سمجھدے ہن یار؟ استاد دی لڳی کائنی، شاگرد نوکری کھڑا کریندے۔ ہݨ ایویں تے نہ آکھو یار۔ ہیں؟ اے تے ول زیادتی تھی ویسی۔ اچھا ڈاکٹر صاحب، اتھاں میں سݨے بھئی اتھاں پہلے پراݨے او فلماں ڈرامے شوٹ تھیندے ہن اتھاں۔ اے جیڑھے فوارے ہن اتھاں، اے پہلے جݨوں، ہاں، ایݙو فوارے ہن تے صحیح ہے۔ ہاں، اتھوں آہدن کوئی او بھی ہے، کوئی پہاڑ شہاڑ بݨیا ہویا، اتوں پاݨی شاݨی بھی آندے ہیں۔ ایویں؟ ایویں، ایویں۔ ہے؟ جل بھلا اے تے ݙکھاؤں۔ مارکے کوں، مارکے کوں۔ ہاں۔ مارکے کوں ݙکھیندے ہیں۔ مارکے اساں ول تہاݙے کیتے سفر کریندے ہیں۔ تہاکوں ݙکھیندے ہیں۔ ایݙے گھن آؤ سئیں، اساں تہاکوں ݙکھیندے ہیں۔ ماشاءاللہ اتھاں ٻہوں پیارا ویو ہے، تساں اے ݙیکھ سڳدے وے۔ اتھاں جیلے مریض دا آپریشن تھی ونڄے، او اتھاں گراؤنڈ وچ آ ویندے۔ اتھاں اتنا بہترین ماحول جیلے ݙیہدے نا، اوندی ادھی صحت تے طبیعت ویسے ٹھیک تھی ویندی ہے۔ اتھاں سئیں اے بڑا ہے، ݙیکھو اتھاں بڑا ماحول ہے۔ اگر ایندے وچ پاݨی ہووے، اتھاں او فوارے لڳے ہوئے ہن، لائٹنگ وی لڳی ہوئی ہے، فوارے وی لڳے ہوئے ہن۔ صرف پاݨی دی کمی ہے۔ پاݨی اتھاں اوں ویلے آندے جیلے بارش ہووے، جیلے بارش آ ونڄے نا، اتھاں ول اے فل تھی ویندے۔ اے صفائی شفائی ماشاءاللہ ہݨ صحیح تے پئی ہے، میکوں لڳدے اینکوں بݨاوݨ دا ول نظام ہے صحیح۔ ایویں سئیں؟ ویسے اے بڑا خوبصورت ہسپتال ہے، ایندی پچھلی سائیڈ تے کالج وی ہے۔ ایویں سئیں؟ جی۔ ڈاکٹر صاحب، ہݨ ڄلدے سے، میرے خیال ہے کوئی اساں کھاݨا شاݨا، کپڑے شپڑے چینج کر کے ول کوئی برگر نہ ڄل کے کھاؤں۔ او جیڑھا نواں ہوٹل نہیں بݨیا پیا؟ ہاں۔ بس اتھائیں ڄلدے ہیں، برگر شرگر کھاندے ہیں اڄ دی بیمار ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے سئیں۔ برگر والے دی تعریف کافی سݨی ہوئی ہے۔ بس ڄلدے ہیں۔ کافی دفعہ سݨی ہے۔ بس ڄلدے ہیں، آ جو کھاندے ہیں سئیں ول۔ ٹھیک ہے سئیں۔ کرو یار ویڈیو مارکا تہاݙے واسطے یار بݨیندے سے۔ گھنٹی دا ایہو نہیں ہوندا، ایہو ہوندے یار، بٹن ہوندے ڈاکٹر صاحب، رتا جیڑھا۔ ہاں، ہاں۔ ہوں کوئی میں ٹݨوک مار ݙتا کرن، کوئی نہیں تھیندا۔ تے ٻیا کیا کرن؟ سبسکرائب ہی کیتا کرن۔ جی، او وی کر ݙتا کرن۔ ہݨ ݙیکھ گھنو مارکا، سݨ گھنو۔ کوئی نہیں تھیندا یار، کر ݙتا کرو۔ ہاں، ہک بٹن سارا دباوݨا ہوندا۔ جی، بٹن، ایویں ڳالھ ہے، بٹن سٹݨ تے یار کیڑھا کوئی زور تے نہیں لڳدا بندے دا۔ ڈیلی موٹر دا تے بٹن سٹیندے وے۔ جی ہاں۔ اے سئیں نواں برگر پوائنٹ بݨے، اساں اتھاں آئے ہیں برگر کھاوݨ۔ ماشاءاللہ، اساں بڑیاں انہاں تعریفاں سݨیاں تے اساں تہاکوں ویڈیو پچھوں سݨیا ہی ہوسی، اساں برگر کھاوݨ ویندے پئے ہاسے۔ اے سئیں برگر بݨیندے پئن، ماشاءاللہ اتھاں بڑا صفائی والا ماحول ہے۔ تے جیڑھا برگر خود بݨیندے، بڑا ہی نائس پرسن ہے۔ تے راجہ پور چوک وچ النور جیڑھا کیفے ہے نا، مطلب النور آئس کریم وی ہے تے اتھاں فاسٹ فوڈ وی ملدا ہے۔ تے اوندے بالکل رائٹ سائیڈ تے ہے۔ ماشاءاللہ بہت زیادہ اچھا ذائقہ ہے انہیں دا، بہترین، مطلب کوالٹی we اچھی ہے تے کوانٹٹی وی بہترین ہے۔ تساں ہک دفعہ آؤ تے ضرور ٹیسٹ کرو تے ساکوں ول ہک دفعہ ٹیگ کر کے لازمی ݙسیسو بھئی کمنٹس وچ کہ تہاکوں کھا کے کیویں لڳے۔